Zaten navê min Nûrê Şingal e. Evro me jî dest bi çalekê kiriya. Rastî em jî silavê me ji vir heta Rojava ji xelkê Rojava re hinin. Wextê fermanê fermanê serê Şingal rabû rastî ew jî bi Şingal ve rabûn. Ew jî yanî wan jî çalekî çêkirin, wan daxuyanî dan, ew jî wan dî meş çêkirin. Yanî ji ber miletê me Êzidî ew jî bi Şingal ve rabûn. Evro em jî silavê me ji vir Şingal heta Rojava ji xelkê Rojava re hinin û em jî weke gotî ev çalekî em ji ber wan vê çalekê û meşê em çêdikin û em ê daxuyana din. Heta ew jî fermana niha ser serê wan çawa 38 ferman ser serê miletê me Êzidî rakirin. Evro fermana serê wan jî serê zarokê wan jî vê zivistanê berba û berbaranê. Em jî çalekiya me çêkin û me meşa çêkin û me daxuyana din. Heta nekî ev ferman û ev şer ser serê wan li sekinê. Angawaziya me heye miletê me hemî rabê ser xwe meşa çêbikin û daxuyana çêbikin. Ji ber xelkê me li wê derê ew jî hemê miletê Êzidiya ye û pê ve rabin û çi ji destê me hat ji miletê me Şingal em ê bi wan ve rabin û em ê bi wan ve çin. Ez Werhê Reşko me, ez Sîba Şêx Dirêr Meclisê Sîbayê, ez berdevka Meclisê Sîbayê me. Ev Xwedê em daxwaza me ew e, ev koç û koçber pîve rabin. Ev Xwedê me naxweş e, Xwedê me divê pîve rabin dewlet û Xwedê me divê em weka çalakiyê radibin û em hê Xwedê û bi Xwedê me navê xwe weka me û berê koçber kirin û rezîl kirin û vî serî zivistanê û qetil kirin û hemû ka terka malê xwe de em daxwaza me ji hemû miletî he rabine ser xwe rabine ser xwe û pîve çin û misada wan bikin û ketîne ber ferman û qirkirina hecê hat û li ber ferman û qirkirina me belengaz de ye. Me Te kêmayê li yekî nekiriye, me tadeyek li yekî nekiriye, me malê yekî jî nebiriye. Heçî gava hin ser xwe hatin weka me û berê ketîne rojava de. Ev di roja hemû ka terka malê xwe de, terka axa xwe de û çola vî serî zivistanê ketin. Daxwaziya me ji hemû miletê hisa me bike, heya pîve rabin û misada wan bikin û em ji kê rabine ser xwe heta ji me bê. Bi weka daxuyaniya, bi meşa, çî ji me hat em jî texsîr nakin jî re. Me dî bi serê me hat, weka me bi serê wan jî kirine. Rojava jî birîne talan kirine li ber linga çin weka me Êzîdxana a Şingalî. بسم الله الرحمن الرحيم بيان استنكار نستنكر ود... نستنكر وندين بأشد العبارات الجرائم جرائم والانتهاكات الجسيمة التي يتعرض لها أهلنا المدنيون في حيي الأشرفية والشيخ مقصود في مدينة حلب من استهداف مباشر وممنهج شمل القصف العشوائي والقتل والتهجير القسري وبث الرعب بين السكان المدنيين على يد المجاميع المسلحة الإرهابية التي تعمل تحت مسمى ما يعرف بالقوات الحكومية السورية. إن ما يجري في هذين الحيين منذ أيام ليس مجرد عمليات عسكرية فحسب، بل هو يسعى إلى كسر إرادة السكان المدنيين وفرض واقع ديموغرافي جديد بالقوة في انتهاك صارخ لكل القوانين الدولية والإنسانية ولقيم العيش المشترك التي عرفت بها مدينة حلب عبر تاريخها. إن استهداف اليزيديين والكرد في الأشرفية والشيخ مقصود يعيد إلى الإذهان الجرائم البشعة التي ارتكبت بحق اليزيديين في سنجار من قتل جماعي وتهجير قسري وإبادة جماعية، وهو ما يؤكد أن هذه الجرائم تأتي ضمن نهج إقصائي واحد بهدف. وفي الوقت الذي ترتكب فيه هذه الانتهاكات نؤكد على الدور الوطني والإنساني لقوات سوريا الديمقراطية التي وقفت ولا تزال تقف في الصفوف الأمامية دفاعا عن المدنيين وحماية لأبناء الشعب الكردي واليزيدي وسائر مكونات شمال وشرق سوريا من عرب وسريان وآشوريين وغيرهم. لقد أثبتت قوات سوريا الديمقراطية أنها قوة دفاعية شرعية حملت على عاتقها مسؤولية حماية الإنسان والأرض، وقدمت آلاف الشهداء في مواجهة الإرهاب ومنعت تكرار المجازر والإبادات الجماعية في مناطق واسعة من سوريا. إن صمود. أهالي الأشرفية والشيخ مقصود إلى جانب تضحيات قوات سوريا الديمقراطية. مشاريع القتل والتغيير الديمغرافي لن تنجح مهما بلغت وحشيتها، وعليه فإننا نحمل الجهات المعتدية ومن يقف خلفها المسؤولية الكاملة عن هذه الجرائم والانتهاكات. نحن أهالي سنجار نطالب المجتمع الدولي والأمم المتحدة ومنظمات حقوق الإنسان بالتحرك العاجل ووقف هذه الاعتداءات فورا وتأمين الحماية للمدنيين. كما نؤكد تضامننا الكامل مع أهلنا في الأشرفية والشيخ مقصود، مع كافة اليزيديين والكرد في سوريا في نضالهم المشروع من أجل الحياة والكرامة والأمان. المجد والخلود للشهداء، الشفاء العاجل للجرحى. مجلس إدارة ذاتية سنغال في 10 من كانون الثاني 2026 والسلام. تاجي سر نایب تاجم ریحام حجو دعوت کن. سری ده لسر ناوه تفگر آزادی جنین ازدی تاجه ام برخودانیا گل ما شروان ما اکو ایرو لهر دو تاخه برخودانه تاخه رومت شیخ مقصود و اشرفیه برخوددن ام جشنگاله حتی روژاوای کردستانه و تنگه حلبه ام برخودانیاوان پیروزی دکن. گلن می بهجا گل می رومت ایرو شرکل اشرفیه شرکل حلبه رود ده احتمالکی پرمزنه اف شرکل ورود ده ایرو لحرمکی دن حتی بشنگاله رو بده وکا گل ازدی وکا ملت شنگاله به تواهی بکاته خواه حتی تالی اما پشتگیریا روش آوا پشتگیریا هر دو حیا لبدر ددن دیار کرن. گل ما اف دو ساله بار جیوان چاغا اف سال جیوان چاغا ده چله زوستانه ده ناوا سرمایه کی پر مزنده لبر چاوه هزن نام نتوی جعالیه کسن کو حکومتا کو دبیجن ام حکومتا وانن دینا کوچ بر کرن دینا قتل کرن دینا تنه کرن جباوه چاوه او پشتا پالا خود دن ملت دبیجه هزا ما جگل میا ام جی لبدره گل وانن شنگال جی حتی تالی و پشتگیری وان بکه تجاری ام خوش روژاوا ام خوش ملت روژاوا نادم قد کرن ایرا ده اشرفیه ده و ده شیخ مقصود ده نازی 1300 مالی محاصر مانه همه جی احتماله کی مزنه هگر ریدانه هگر ریا خودیتن و وکا درزیا و علویان کل سوریا لوان بکن جباوه ارکه هر شنگالیه کیه ارکه هر ازدیه کیه کو خودی لخلک اشرفیه لخلک شیخ مقصود تایبت ازدیه کل اشرفیه و شیخ مقصود در کوین برخودانیه کی به همپال و دره مشان دن مشاندن گله و دره گله کی د دیروکا خود تناف کرن د دما رژیما بعث دجی د دما شر سوریا اجده د دما کو دولت حکومت بعث حکومت اسد به برمیلان ایرشی وان دکرن وی گله او تاخبر ندان ایرو هر جوانکی هر گنجکی هر انسانکی د اشرفیه د شیخ مقصود مشروعکی شهادته یه شهادت را خود کرنه وکم مشروع جباوه خودی در کتنه الخلق اشرفیه او خودی در کتنه الخلق می روژاوا ارککی میه لازم هموی ارکی بیگ بینن جباوه امج جوه داره حتی به اشرفیه بر خدا نیاوان سلاف دکن ام هفگرتن خواه جباوان پیشوازی دکن و ام دبیجن شنگال و روژاوا یکه شنگال و اشرفیه یکه شنگال و شیخ مقصود یکه هر ازدی یکی لکی داره به وکه خلک ازدی ام البرده برپرسیارن ام دبر وانده برپرسیارن ام برپرسیارتی خوی دیروکی و ادمه رابن عینی وقته ام بانگ لهر ازدی یکی کو ایرو جه خود جه کی پایه بلند بگیره اگر د پارتی کی سیاسی ده بگیره اگر د پارلمان ده بگیره اگر د پارلمان اروپی ده بگیره خودی لازدیان و کرده شیخ مقصود و اشرفیه درکبه هر یک برولا خرابه سروک عشیره ما برولا خرابه مجلس روحانی برولا. Şêx bi rola xwe rabe. Ji ber em di demekî dîrokî de ne, em di demekî hesas de ne, wê dîrok me efû neke. Xwedî derketin wacibê me ye, ne ku minnetiyeke em pêk tînin. Wacibekî me ye, heger em pêk neynin, em ê di dîrokê de rûreş bibin. Lazim e em ji vê yekê baş bizanibin û herî tarî dîsa em berxwedaniya Eşrefiyê, berxwedaniya Şêx Meqsûd, berxwedaniya xelkê me yê Rojava pîroz dikin. Em dibêjin Rojava û Şengal yek e, gelê me li kî derê bi yek e heta talî em ê piştgiriya gelê xwe yê Rojava bikin. Bijî berxwedana Şêx Meqsûd, bijî berxwedana Eşrefiyê, bijî berxwedana Rojava.